بسم اللہ۔ التماس دعا برائے معرفت حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد۔ اے میرے رحمان و رحیم اللہ، ساݙی پہلی دعا ساݙے 12ویں امام دے ظہور تعجیل فرما۔ اللہ قائم دا ہݨے ظہور فرما۔ کوشش کرو ہر بندہ آمین آکھسی، ٻہوں وݙی دعا منگ کے جا رہی ہاں۔ اللہ دی آخری حجت اور تہاݙے وقت دے امام علیہ السلام دے ظہور دی دعا۔ الٰہی بقیت اللہ الاعظم، حجاب اللہ الاعظم، سر اللہ الاعظم علیہ السلام دا ہݨے ظہور فرما۔ بانی مجلس ساݙے پیارے بھائی چوہدری آزاد حسین گجر صاحب دی اللہ زندگی دراز۔ الٰہی اس مجلس عزا اچ کوئی مومن بیمار ہے تو شفا عطا فرما۔ کوئی مومن عزادار بے اولاد ہے تو باب الحوائج دا صدقہ اللہ ماتمی بیٹا عطا فرما۔ ناظم منبر ساݙے پیارے بھائی دی، ساؤنڈ والے بھائی دی، لائیو والے بھائیاں دی اللہ ڈیوٹی قبول فرما۔ میرے پیارے بھائی ملک صاحب دی اللہ زندگی دراز۔ ٻہوں وݙی دعا منگ کے جا رہی ہاں، ایسی دعا جیڑھی گھر توں وݙی ہے، اولاد توں وݙی ہے، صحت توں وݙی ہے، زندگی توں وݙی دعا کر کے جا رہی ہاں۔ اللہ انہاں عزاداراں نوں اس سال کربلا معلی دی زیارت نصیب۔ پہلی اور آخری دعا، لکھاں دی ہک دعا، الٰہی کربلا دے وارث دے ظہور تعجیل فرما۔ صلوات کی ایسی تلاوت فرماؤ جو ساریاں دعاواں مستجاب ہو جاوے۔ تھوڑا آواز کھول، آواز کھول، ایکو کھول۔ فرمان ہے معصومین علیہ السلام دا، جو کہ تقریباً میں ہر منبر تے پڑھیا ہے۔ صادق آل محمد پئے فرمیندن، لوگو یاد رکھیا ہے، جیڑھا بندہ ساݙی مجلس عزا اچ آ کے بلند آواز نال، کھلے دل نال اور خلوص نیت نال بندہ صرف ہک واری درود پڑھے چا، امام ابن امام پئے فرمیندن، اس بندے دے رزق اچ کدی کمی نہیں ہو سکدی۔ صلوات تلاوت فرماؤ، بالکل۔ عزت والے مداح پڑھ ڳئے، عزت والے مداح، پھر توں سینئر مداح جو کہ منبر تے تشریف فرما ہے، سارے عزت دار ہیں، ہک ہک دا ناں چاواں تو کافی ٹائم لڳ جاسی۔ امام حسین بادشاہ صاحب دی زندگی دراز فرماوے۔ سوہݨا ماحول ہے، بھائی دا حکم ہے، حاضری ضروری ہے۔ شبیر بادشاہ دے منبر تے آ کے جناب دی زیارت نصیب ہو ڳئی۔ صلوات دی ایسی تلاوت فرماؤ جو مولا دا حرم یاد آ جاوے۔ اچھا، اچھا، بسم اللہ۔ ثاقب شاہ جی، بسم اللہ۔ پڑھدے ہیں۔ نعرہ تکبیر۔ جیویں خالق اکبر دا نام بلند ہے، جیویں اللہ اکبر، کوشش کرو ہر بندہ ٻولے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہر بندہ ٻولے حیدری۔ ہتھ نال زبان ٻولے حیدری۔ ہتھ علم دی شبیہ بݨا کے کل ایمان بے بہا نعرہ حیدری۔ اجازت ہے جی، ذکر بخشو۔ طبیعت تھوڑی ناساز ہے، لیکن ڈھیر سارے مینوں جوان بھائیاں دا حکم ہے کہ خطبہ تسی ضروری پڑھنا ہے۔ چلو میں کوشش کردا، لیکن ساؤنڈ والا بھائی تھوڑی آواز ݙیسی، تھوڑا صلوات ہکا پڑھو، چو دے بعد ذکر شروع کردے ہیں۔ ماشاءاللہ۔ ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ، علم الاولین والآخرین، علی ولی شان دے اُتے صلوات۔ الذی الشمس مرتین یار، تھوڑا آواز کھول دے۔ فی یوم الخندق افضل من عبادت ثقلین، نعرۂ حیدری۔ لمبا پڑھنا کوئی ویسے مقصد بھی نہیں ہوندا۔ بسم اللہ کراں، بغیر کسے انتظار دے۔ پہلا لفظ ہی میں غربت دا پڑھدا۔ بھٹی صاحب، فضائل جتنا پڑھیا جاوے، سید زادہ، اے ساݙی حسرت ہے، کدی علیحدہ ٻہہ کے سوچے، جیڑھی شام وچ ٹر رہا ہے۔ بسم اللہ کراں، ملک دے چݨے ہوئے عزادار میرے سامݨے ٻیٹھے، بسم اللہ کراں، ہزاراں بھراواں دی بھیݨ، سفراں دی تھکی ہوئی شے، جیڑھی شام وچ ٹر آندی، او فقط مصائب دی وجہ توں ٹر آندی۔ تسی گھر چھوڑ کے مستورات دھیاں بھیݨاں نال رلا کے سفر کر کے مٹی تے ٻہہ کے روݨ والے عزادار، تساں علی حسین دی دعا ہو۔ محرم دی 11، 10 محرم ہئی جݙاں چٹے دیہہ نوں شبیر کٹھا، محرم دی 11 ہئی جݙاں چادر لٹا کے تے بھرا دی لاش توں دور کھڑ کے پئی آہدی، حسین میں لٹی ڳئی ہاں۔ خدا راضی ہو، روݨا نہ ہوندا توں گھر نہ چھوڑیا، نسوین سادات دی عزت پتہ ہے۔ حسین میری چادر لٹی ڳئی، حسین میری نسل مک ڳئی، حسین میں شام جا رہی ہاں، میں اتنی غریب ہاں، حسین توں پچھدا رہی ہے، میں ویندی رہی ہاں۔ حسین مینوں کہیں نہیں روݨ ݙتا، تے اے بھیݨ دی دعا ہے، اڄ محرم دی 11، میں شام جا رہی ہاں، تیرے حق وچ تیری بھیݨ دعا پئی کردی ہے، مینوں کہیں نہیں روݨ ݙتا۔ ہک ایسی قوم ہوسی، قوم شیعہ، جیڑھے نہ ݙینہہ ویکھسن، نہ رات، نہ سردی، نہ گرمی، او دھیاں نوں نال رلا کے حسین تیرے اکبر نوں روسن۔ ہتھ نال اتنا تمام ہے، او بھیݨاں نوں نال رلا کے تیرے قاسم نوں روسن۔ ٻڈھڑیاں ماواں نوں نال رلا کے حسین تیری بھیݨ دی چادر نوں روسن۔ خدا راضی ہووے، شالا بازار ویکھیں جتھے اوندی ماں ٻہہ کے۔ تساں شریکۃ الحسین دی دعا۔ کوئی ذاکری منواوݨا مقصد نہیں، میں قریب توں دو ویݨ کر کے ممبر اپݨے بھائیاں دے حوالے۔ شبیر علیہ السلام دے ذاکر ٻیٹھن، میرے توں سینئر مداح ممبر تے ٻیٹھن، تسیں آپ عزادار ہو، جتنے بزرگ ٻیٹھے ہو۔ زندگی گزر ڳئی ہے امام حسین علیہ السلام دے ذکر وچ، گھر جا کے تاریخ پڑھ لینا، کتاب پڑھ لینا، اپݨی مرضی دے کسے وݙے توں وݙے علماء کول پچھ لینا۔ 10 محرم توں بعد دو ایسیاں بیبیاں جے نپیندیاں رہیاں، نچا تے ٻیٹھیاں۔ یار ضروری نہیں میں تینوں واسطہ ݙیواں تے تیری ہائے نکلے، تینوں سزا دے عزت۔ بسم اللہ کراں سید۔ جے تک میں سیݨی جیندیاں رہیاں، نچا تے ٻیٹھیاں، نہ ٹھڈا پاݨی پیتا۔ پہلی او بی بی، توں عزادار ہے، میں اشارہ کرݨے تیرا ہتھ چوی کے ماتم والا سر تے آویسی۔ ذاکر شاہ، پہلی او سیݨ جیندا مسلماناں ہک ݙینہہ ترایا نہیں کٹھا ہے۔ اور لا کے یار مطلب پاسے نال سجا دو۔ بسم اللہ، بسم اللہ۔ میری ذاکری نہیں، تیرے دل دا درد ہے، جن وسدا۔ پہلی او بی بی اصغر دی پاک اماں، 10 محرم توں بعد نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھڈا پاݨی پیتا، دھپ تے ٻہویا فخر بھرا اصغر دی پاک اماں۔ شام دے راہ تے ہک قبر بݨاوے۔ مذہبی کتاب آہدے بیٹی دی شہادت توں بعد، معصومہ سیݨ دی شہادت توں بعد قبر ہک نہیں بݨیندی، قبراں بݨاوے ہا ݙو۔ اوہی کوئی شیعہ جیڑھا صف تے آ ڳیا تے سوچدا ٻیٹھے، ہک اتے لکھیا اصغر کربلا، ݙوئی اتے لکھیا معصومہ شام۔ انہاں ݙو قبراں تے ہتھ رکھ کے تے ٻاہیں ودھا کے آہدی ہئی، شام آلیو، میں سوہݨا وسدی پئی آں۔ چٹے ݙینہ نوں مینوں جنگل اچ لٹ پئے ڳئی، میرے پتر مارے ڳئے۔ دوسری سیݨ حضرت عباس دی ماں ام البنین۔ مجلس عزا مصائب میں کربلا دی زواری تے پڑھدا پیاں، جو کہ مصائب منبر تے پڑھیا جاندا ہے، نہیں صرف میں پڑھدا پیاں، پڑھیا جاندا ہے، لیکن اے مصائب زواری آلا ٻہوں گھٹ پڑھیا جاندا ہے۔ اور اس مصائب وچ وفا ہے سیݨ ام البنین دی۔ دوسری سیݨ حضرت عباس دی ماں ام البنین۔ وفا ݙساں، مصائب دی اس سطر دی قدر احمد پور سیال ہے، تیرے مزاج توں واقف، تسی نہ کرسو تاں کون کرسی؟ اتنا رنی ہے حسین دے غم وچ عباس دی ماں، اکھاں دی بینائی مک ڳئی۔ ضروری نہیں میں واسطہ ݙیواں، ہتھ جوڑاں تے تیری ہائے نکلے۔ واسطہ اتنا رنی ہے شبیر دے غم وچ، بینائی مک ڳئی۔ شبیر وطن توں ٹردے پئن، سوے سوے گھنٹے دے مصائب ہن۔ میں لفظ چھوڑ کے قریب آ ڳئی۔ علی دیاں دھیاں نوں ہتھاں نال سوار کیتا۔ ہک لحظہ ماتم نہیں کرݨا، ڳل سݨ۔ ہتھاں نال سوار کیتا۔ شبیر دا ہتھ نپ کے علیحدہ لے ڳئی، حسین ماں حاضر ہے۔ بیٹا اگر توں اجازت ݙیویں ماں تیری آوے نا۔ شبیر فرمایا، اماں اڳے میں ہکلا نہیں، میں غریب دے نال دھی ہے۔ اماں میں ہکلا نہیں، میرے نال بھیݨ ہے، لبڑی حویلی ہے، صغریٰ بیمار ہے، تسی وطن تے رہو۔ شریکۃ الحسین سݨ لویا ہے، محمل اچ سوار ہو۔ عباس دا ہتھ نپ کے علیحدہ لے ڳئی جنت البقیع، سر توں چادر لاہ کے آہدی، عباس ݙس اے کیندی قبر ہے؟ غازی ہتھ جوڑ کے آہدے، اماں او سیݨ دی قبر ہے جیندا پاسا زخمی ہویا۔ گھر دے علم ہووے، ہائے نہ نکلے، عباس دی ماں سر توں چادر لاہی ہے، پتر دے ڳل وچ ٻاہیں پا کے آہدی، عباس منت کردی ہاں، تیری زندگی دے وچ زینب دی چادر محفوظ ہے۔ ہݨ ماتم آوے، ہݨ ماتم آوے، میرا ہتھ آزاد ہو ڳیا۔ تیری زندگی دے وچ وسدا رہویں، چادر محفوظ رہوے۔ ٹر پئے مدینے دے سردار، 10 محرم تک سݙویندی رہی ہے ام البنین۔ ام البنین مطلب ڈھیر پتراں دی ماں۔ 10 محرم توں بعد رو کے آہدی، لوگو، مینوں ام البنین کر کے نہ بلایا کرو، پتر اوہے ہن جیڑھے کربلا مارے۔ سال دیاں قیداں نبھا کے، اس توں جلدی کر نہیں سڳدا۔ مدینے دے سردار وطن تے پہنچے۔ محمل اچ عالیہ سیݨ نے پچھیا، سجاد بیٹا، اے کیڑھا شہر ہے؟ اے او لفظ ہن، میرے حصے دیاں کئی مجلساں ہوندیاں رہی۔ امام فرمایا، ہے اماں، مدینے دی پہچاݨ نہیں رہی؟ محمل اچ تڑپ کے آہدی ہے، تیرے باقر دی قسم ہے، تیرے پیو حسین دے قاتلاں جگایا اتنا ہے، میری دید مک ڳئی۔ جے ہتھ آزاد ہووے تے ماتم بݨدا ہے، جے ہتھ آزاد ہووے۔ بیٹا اگر اے مدینے، پھر بشیر نوں آکھ اعلان کراوے۔ بشیر اعلان کیتا، کیڑھا؟ مدینے آلیو، مدینے دے سردار ول آئے۔ سوٹی دے سہارے تے ٹردی آئی ہے۔ چاچا وسدا رہویں، بزرگ عزادار، سوٹی دے سہارے تے۔ او پتراں دے غم وچ رو رو کے بینائی مک ڳئی۔ سوٹی دے سہارے تے ٹردی، ٻڈھڑی ہو ڳئی، کمر جھک ڳئی۔ بی بی آہدی، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ بی بی آہدی، بشیر مینوں اتنا ݙسا، عباس ولیا ہے؟ تیرا ہتھ آزاد ہووے۔ بشیر آہدے، ماں اس وجہ توں پچھی۔ بی بی آہدی، نہیں، ڳل ہور ہے، جے عباس ول آیا ہے تاں مڑ سارے ول آئے۔ جے عباس نہیں ولیا، وت عون دی ماں بازار وی ڳئی ہوسی، وت زینب بازار وی ڳئی ہوسی، وت پئے کے۔ خدا انہاں آوازاں تے رحم فرماوے۔ بشیر آہدے، سیݨ تیری چادر دی قسم ہے، عباس نہیں ولیا۔ بین کردا، عباس نہیں ولیا۔ بی بی آہدی، مینوں اتنا ݙسا، عباس ہے جیندا؟ ہتھ کھول ݙیسو چاچا، اگر ہتھ آزاد ہو، عباس ہے جیندا؟ مینوں بزرگاں دا بند یاد آ ڳئی ہے، منت پیا کردا، جینوں بند آندا ہے، او بندہ میرے نال بند پڑھیسی۔ بشیر منہ تے ماتم کر کے آہدے، سیݨ تیری چادر دی قسم ہے، پتر ماریا ڳیا ہے۔ بی بی آہدی، بشیر مینوں اتنا ݙسا، کتنے لکھ فوج آئی میرے پتر نوں مارݨ آلے؟ بشیر ماتم کر کے آہدے، سیݨ ہک عباس واسطے 9 لکھ بدمعاش بلایا ڳیا۔ ہݨ آوے ماتم دا پرسہ۔ بی بی آہدی، سچ ݙسا، لکھاں توں عباس نہیں لہندا۔ بزرگ بند پڑھدے آن، مجلس مک ویندی آن۔ حضرت بشیر کنڈ کر کے آہدے، سئیݨ نہ روا، نہیں ناں نہ پاڑ تے لہندا غازی۔ اوکوں چپ شبیر دی کھا ڳئی، اوندی موت ختون دیاں دھیاں نے ہک پل وچ ماݨ مکا۔ اوندی 32 سال دی کجھ محنت او ویلے مُل پا ڳئی، جݙاں سئیݨ رقیہ توں پہلے اوندی لاش تے زینب۔ کربلا ڄاویں، شام ڄاویں، میں دعا دے کیڑا۔ آخری بات، ہک ݙینہہ سوٹی دے سہارے تے ٹردی آئی۔ بی بی فرمایا، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں، کسے میرا سفراں دا تھکیا ہویا سجاد ویکھیا ہو؟ باقر امام فرمایا، دادی، بابا میرا، جے ویکھو گے میں تے عبادت ہوئے گی۔ بابا میرا ٻاہر مکاݨیاں دے وچ نا پاݨی نہیں، خون ٻیٹھا روندا۔ بی فرمایا، میرا آخری ویلا ہے، بچݨا میں کوئی نہیں، ہک واری پیو نوں ٻلا۔ باقر امام بھی آ ڳئے، زین العابدین بھی آ ڳئے۔ ہݨ جتنے کربلا دے زوار ٻیٹھے ہو، ادھا منٹ نیاز مولا سر چاسو۔ بی بی فرمایا، سجاد، تیرے پیو حسین دا بچپن ہائی، میں تہاݙے اس ویڑھے دے وچ آئی ہاں، تینوں پالیا، تیرے باقر نوں لوریاں ݙتیاں، ساری زندگی تہاݙی خدمت وچ گزر ڳئی ہے، آخری ویلا ہے سجاد، میں منگاں اجرت ݙیسیں؟ جتنے سید ٻیٹھے ہو، میں منگاں اجرت ݙیسیں؟ جیندا ہتھ آزاد ہوئے۔ امام فرمایا، دادی، بھاویں اکبر دی موت کھا ڳئی، شام نہیں، مدینے منگ تے میں عطا کراں۔ بی بی آہدی، منگدی اتنا کجھ ہاں، میرا پہلا سوال ہے، تیرے پیو حسین دی زواری دا ثواب کتنا؟ جتنے کربلا دے زوار ٻیٹھے چاچا۔ امام فرمایا، دادی، نانے مصطفیٰ فرمایا ہے، جیڑھا ایندی ضریح دی ہک زیارت کرسی، اللہ 90 حج دا ثواب عطا کرسی۔ ہݨ جتنے ماتمی ٻیٹھے ہو، بی بی آہدی ہے، ساری زندگی تہاݙی خدمت وچ گزر ڳئی ہے، ٻڈھڑی ہو ڳئی ہاں، ہݨ سوٹی دے سہارے تے ٹردی ہاں، تے ہتھ وی جوڑدی ہاں سجاد، واسطے پیو دی آخری نماز دا۔ سݨیا ہے، ہک واری مینوں او جاہ وکھا جتھے پیو گزردا رہیا ہے، دھی قاتل دے آوے۔ ہݨ ماتم آوے یار، ان سجاد عزت بندہ ہے، او کوہندا ہا، دھی فرات دوڑدی آئی۔ ہتھ ودھا کے آہدی، چاچا جلدی آ، ایندے چھڑاوݨ والا۔ بڑا مختصر جی آخری بات، قافلہ تیار ہویا۔ اس قافلے دے وچ اکبر دی ماں، اکبر دی بھیݨ، عالیہ سئیݨ، حضرت عباس دی ماں ام البنین، سید الساجدین حکم ݙتا، فوراً محمل تیار ہوئے۔ بیبیاں سوار ہوئیاں۔ جݙاں عون دی ماں سوار ہوئی، ہک واری سئیݨ سڄے ݙٹھے۔ طبیعت ناساز ہے، نیاز مولا، تھوڑا آواز کھول ݙیو، تھوڑا ایکو کھول ݙیو، مہربانی ہوسی اگر ہو سڳدے۔ وت کھٻے ویکھیا، وت آسمان والے پاسے منہ کر کے بی فرمایا، اللہ میں غریب ہاں۔ ہائے ہائے ہائے، جیڑھا سوچدا ٻیٹھا ہے اس بندے نال بات نہیں۔ رووݨا نہ ہوندا تو گھر نہ چھوڑ۔ آوازاں بلند کرسو، اللہ میں غریب ہاں۔ امام منہ تے ماتم کر کے آہدے، اماں غربت دا ہوکا کیوں؟ بی بی آہدی، رجب دی 28 آئی، ایہو مدینہ ہی ہے سجاد، میں ٹردی پئی ہاں، قطار بھراواں دی سڄیوں آئی، قطار بھراواں دی کھٻیوں آئی، سئیݨ آہدی ہکو ارمان ہے، اڄ میرا غازی ہووے۔ خدا راضی ہووے۔ بسم اللہ کرم، بیبیاں سوار ہوئیاں۔ ہر منزل تے بیبیاں پچھدیاں آئیاں، ہے سجاد، کربلا کتنا دور ہے؟ بیبیاں پچھدیاں آئیاں، امام ݙسدے آئے، جیں ویلے آئی ہے نا کربلا، ہائے۔ درجات بلند ہن، بزرگاں دی سطر یاد آ ڳئی، بزرگ پڑھدے آن، اکبر دی جاگیر دے بنے تے جݙاں سجاد پہنچے، تیرا سݨݨ سوکھا، سجاد دی رت ودھ ڳئی ہے۔ جیڑھا بندہ خود نوں ماتمی سݙواندا ہے، ماتمی تے واجب ہے رووݨ نہ سی۔ آئے تے سر تے ماتم دا پرسہ، سجاد دی رت ودھی ہے، کربلا دی زمین ہر ڳئی ہے۔ بی بی پہلا ویݨ کر کے آہدی ہے، سجاد بیٹا محمل ٻلھا، ہݨ میں لہندی ہاں۔ بی بی آہدی ہے، ݙسیا ایہا کربلا ہے؟ سید درہان آہدی، ایہا کربلا ہے۔ اماں تینوں کیویں پتہ لڳے؟ بی بی آہدی ہے، وے سجاد، تیری اکھیں دی رت ݙسیندی ہے جو ایہا اکبر دی جاگیر ہے۔ خدا راضی ہووے، کلا کے مطلب پاسے نال سجاد وسدا رہے۔ بی بی آہدی ہے، سجاد، تیری اکھیں دی رت ݙسدی ہے، ایہا اکبر دی جاگیر ہے۔ جتنے کربلا دے زوار ٻیٹھے ہو، سید سجاد محمل توں لتھا ہے یا باقر دا بابا منہ دے بھار کھڑ پیا ہے۔ ام البنین آہدی ہے، سجاد ایݙے زور نال جھڑیا ہے، کیہڑی جاہ ہے؟ سید آہدے، دادی نہ روا، اے او جاہ ہے، اتھاں لڳی ہائی برچھی۔ اچھا، بڑے حوصلے نال، بسم اللہ، بسم اللہ۔ اڄ مصائب آ ڳئی ہے، سیدہ دے دادی نہ روائے، اتھے لڳی ہائی پرچی، ساݙے یوسف نوں پیو رل ڳیا وچ صحرا، ݙو ماواں مر۔ اے تیرا معیار نہیں، اے تیرا معیار، میں تو 2 منٹ بعد جا رہی ہاں، لیکن جتنے ماتمی بیٹھے ہو، ہتھ آزاد کرسو، باقر دا بابا ٹریا ہی ہے یا چاچا سجاد جھڑ پیا ہے۔ بی بی آہدی ہے، سجاد، جدوں توں ماتم کردا ہے یا روندا ہے، وت مینوں پتہ لڳدا ہے، اتھے وی کوئی ظلم ہویا۔ اور جتنے زوار بیٹھے ہو، اتھے وی کوئی ظلم ہویا۔ سیدہ دے اماں، ہر کوئی پچھے، توں نہ پچھ، اے او جا ہے، اتھے چاچے دا سڄا بازو قلم ہویا۔ سیݨ آہدی ہے، سجاد، بازو نوں چھوڑ، اتنا ݙسا، ٻانہہ قلم ہوئی آئی، کوئی ڳالھ ہی کریندا یا کوئی نہ؟ سیدہ دے اماں، خیمے ول منہ کر کے آہدا ہے، حسین، اے معصومہ دی وین۔ شرما کے نہیں، شرما کے نہیں۔ 2 منٹ دی بقایا مجلس، قربی زین العابدین۔ جتنے زوار بیٹھے ہو، حضرت عباس دی ماں بین الحرمین آئی پہنچے، ݙکھاں دی وین ہے، ہک ایہو جہی جاہ ہے، باقر ہتھ نپدا رہیا ہے، لیکن سجاد منہ تے ماتم ݙیندا ہے۔ سیݨ آہدی ہے، سجاد، اے کیا ہویا؟ سیدہ دے اماں، اے او جا ہے، اتھاں شمر کوہندا ہا۔ سارے کوں سݙیو، شمر دا ہتھ میرے پیو دیاں زلفاں چا، او ضرب ماردا ہا، تے فرات دوڑدے آئے، ٻاہیں ودھا کے آہدے آئے، نگران علی دیاں ہائے او دھیاں دا کوئی وس لڳدے، تاں نہ رہ کلھا۔ نہیں، اے تیرا معیار نہیں یار۔ ہتھ اٹھاؤ جتنے حلقے دے ماتمی بیٹھے ہو۔ او بندہ ہتھ چاوے، بسم اللہ، دے گھر تے عباس دا علم ہے، اے دے گھر تے عباس دا علم ہے۔ ہر بندہ سڄا ہتھ سر تے رکھے، میں منبر تے جاواں۔ ہر بندہ یار دے دا ہتھ آزاد ہووے۔ دادی دا ہتھ نپ کے امام ٹر پیا۔ بین الحرمین پہنچے، پھر حسین دی قبر تے، ہک پاسے روضہ حسین مولا دا، ٻئے پاسے روضہ حضرت عباس دا۔ جیں ویلے عباس دی قبر آیا، سیدہ دے اماں، ایہا پتر دی قبر ہے۔ بی بی آہدی، غور نال ویکھ، عباس نہیں، اے تاں اصغر ہے۔ سیدہ دے اماں، 9 لکھ مارݨ آلا ہا۔ غازی دی ماں قبر تے جھڑ پئی ہے، وال کھول کے آہدی ہے، ٻاہر آ، اے عمر تاں نہ ہے، میرے سفراں دے۔ سارے کوں سݙیو، میں پچھݨ آئی ہاں ہک ڳالھ، توں کتھ ہاویں؟ ماشاءاللہ جی، بلا تاخیر انتہائی واجب الاحترام قاری القصائد شیریں زبان جناب سید وقار حیدر شیرازی صاحب، ان کے فوراً بعد استاد الذاکرین جناب ملک طاہر عباس بھٹی صاحب۔